ٺهرائجيو، آشا رکي چت ۾، ميرا سڀو دک گوائجيو، آشا رکي چت ۾، ميرا سڀو دک گوائجيو. بولو گرو نانڪ ديو ڪي جي، بابا جڙيارام صاحب ڪي جي. ٽونڊي محلا پنجوان، گهر پهلا ڌوپ the. ايڪ اونڪار ستگرو پرساد، سنتن اور نه ڪاهو جاني. سنتن اور نه ڪاهو جاني. بي پرواهه سدا رنگ هر ڪي، جاڪو پاڪ سوامي ڪرهاء. اوچ سمانا ٺاڪر تيرو، اور نه ڪاهو تاني. ايسو امر مليو ڀڳتن ڪو، راچ رهي رنگ گياني. ايسو امر مليو ڀڳتن ڪو، راچ رهي رنگ گياني. روڳ سوڳ دک ذرا مرا هر جنهي، نهين ٽڪ ٽاني. نرڀؤ هوئي رهي لو ايڪو، نانڪ هر من ماني. نرڀؤ هوئي رهي لو ايڪو، نانڪ هر من ماني. نانڪ هر من ماني. چئو ستنام سري هر واهگرو. وري به چئو ستنام سري هر واهگرو. ٽونڊي پهلا پنجوان گهر پهلا ڌوپ the. ايڪ اونڪار ستگرو پرساد. گرو صاحب وچن صاحب ۾ فرمائي رهيا آهن، سنتن اور نه ڪاهو جاني، بي پرواهه سدا رنگ هر ڪي، جاڪو پاڪ سوامي. سنت بي پرواهه هوندا آهن، ڪهڙي به هن سنسار جي رنگ کي نٿا ڄاڻن. چوندا آهن، ان هري پرماتما جو رنگ ڏسون ٿا، بس اهو هڪ ئي سوامي آ. سنتن جو جنم ئي بي پرواهه ان ايشور سان ملڻ لاء ٿيو آ. انهي سان گڏ انسانن کي جوڙڻ جو انهن جو ڪم آ. اوچ سمانا ٺاڪر، تيرو اور نه ڪاهو تاني. ڀڳتن ڪو راچ رهي رنگ گياني. ان ڀڳتيء جي رنگ ۾ رتا پيا آهن، پر سنسار جي ڏيکائڻ جي لاء انهن جو نظريو ٻيو ئي هوندو آ. چوندا آهن، جيئن سائين پروانند صاحب اسان جا بابا جڙيارام صاحب جن جا گرو سائين چيلارام، سائين چيلارام صاحب جن جا گرو سائين پرمانند صاحب اهڙا مستانا هوندا هيا، هميشه نروستر هوندا هيا، ڀڳتيء جي رنگ ۾ رتا پيا هوندا هيا. جنهن مهل بازار مان لانگهائو ٿيندا هيا، سڀ ماڻهو انهن جي راهه ڏسندا هيا ته شل اڄ منهنجي اچي دڪان تان ڪجهه هٿ وجهي ۽ کڻن. اهي لنگهندا هيا جنهن مهل بازار مان، اچانڪ سان بس جنهن جي هٽ تي ائين هٿ وجهي ڪجهه شيء کڻن، ان جو ٻيڙو پار ٿي ويندو هيو. سنتن جي موج آ، پر جلدي سان ڪنهن جي دڪان تي ڪڏهن بيهي نه ويندا، ڪجهه کڻندا به نه هيا، پر جنهن ڏينهن انهن جي موج جنهن جي دڪان تي هٿ وجهن، ان جا ٻيڙا پار هوندا. هيء سنتن جي موج هوندي آ، ان کي ڪوئي ڄاڻي نٿو سگهي. سائين چيلارام صاحب گهنڊ جي ڍير تي ويهندا هيا، ڪڏهن ڪنهن سان نه ملندا ها، نه ڪجهه ڳالهائيندا هيا. ماڻهو انهن کي چوندا هيا، چيلو چريو. عام طور تي انسان سنتن جي ڀاشا نٿو سمجهي سگهي، سنتن کي سڃاڻي به نٿو سگهي. جنهن به سنتن جي جيوني اسان ڏسنداسين، الوڪڪ هوندي. پنهنجي هوند ۾ اهي ڪجهه به نه سمجهائيندا آهن. انهن جي وئي کان پوء اسان کي سمجهه ۾ ايندو آهي ته هي ته انهن جا چرتر هيا. سائين جڙيارام صاحب جن پنهنجي مستيء ۾ مست، ڀڳتيء ۾ رنگ ۾ رتيا پيا هوندا هيا. رڳ رڳ جنهن جي رام چوندي هئي. جنهن مهل اهي حيات هيا، تنهن مهل سنساري جيون سان جيئن عام طور انسان جيئندو آهي، تيئن ئي هوندا هيا، نارمل لائيف. پر اڄ ڏسو انهن جي ڪيل ڪمائي ڪيئن آهي ۽ ڪيترا انهن جا چرتر اسان محسوس ڪيون ٿا. پر چوندا آهن سنت هوندا ئي ٻئي جي لاء آهن، پر اسان انهن جي رهڻي ڪهڻي، انهن جي سمجهداري، انهن جو ڳالهائڻ سمجهي نه سگهندا آهيون، ڇو ته مورک اگياني آهيون. ڀڳتن ڪو راڄ رهي رنگ گياني. اهي گياني آهن، پر اسان کي اهي گيان جون اکيون جيستائين ملن، روڳ، سوڳ، دک. ٽاني. انهن جي اندر روڳ سوڳ ڏسڻ ئي نه ايندا آهن پر ديهداري آهن ته ظاهر آ سڀ دک به انهن کي ڏسڻ ايندا آهن. پوء اسان عام انسان ڇا چئيندا آهيون؟ سنتن کي به دک لڳندو آ ڇا ڀلا؟ سنتن تان نه ٽري آ، اهي اسان کي سمجهائڻ جي لاء دک پاڻ کڻندا آهن. رام ڀڳوان ڇا ونواس ڇو ويو؟ اسان کي سمجهائڻ لاء. ڪرشن ڀڳوان ڇو هي سڀ سٺو؟ اسان کي سمجهائڻ جي لاء. نرڀؤ هوئي رهي نو ايڪي، نانڪ هر من ماني. نرڀؤ ٿي ڪري رهن ته آخر ۾ انهن کي ڪوئي ڀؤ ناهي. جيستائين انسان جي من ۾ موت جو ڀؤ آ، تيستائين اهو سائين سان نٿو ملي سگهي. ٻه دوست هيا پاڻ ۾، ويچار ڪيائون، ڇو نه هاڻي اڄ گانء مان نڪري شهر ۾ وڃون ۽ ڪوئي ڌنڌو شروع ڪيون. چيو ٺيڪ آ، وڃون ٿا. الائي ڪيئن موڊ ٿين، اوچتو اٿيا، نڪتا، صبح جو تيار ٿي. اهو هيو ٿڌ جو موسم، گانء هيو، گانء ۾ هئي ندي، ندي پار ڪري انهن کي شهر وڃڻو هيو. شهر جو پهچڻو هيو، ندي تي پهتا، ڏٺئون ڪوئي واهن، ڪوئي ويوسٿا نه هئي، وڃئون ڪيئن؟ سياري جو موسم، ماڪ هئي، نديء تي برف ڄمي پئي هئي. ويچار ڪيائون ته هاڻي وڃئون ڪيئن، لنگهيئون ڪيئن؟ هڪڙو ڄڻو چيس ٿو ڇڏ ڀائي، اونهاري ۾ هلنداسين، سياري کي ڇڏي سالي نٿا وڃئون. ان نديء ۾ ڪيئن پار پئون، ڀؤ آ، ڪري ٻري نه پئون، ڪجهه ٿي نه وڃي، ڇڏيس نٿا وڃئون. ٻئي دوست چيائين ته يار هل ته همت ڪيون ٿا، هلون ٿا پيا. جيئن جو پير رکي ٻه پير رکي ڦسلي پيو، ڪري پيو نديء تي. وري دوست هٿ ڏئي اٿائينس، وري اٿيو، ڊڳ مڳائيندو وري چار پنج قدم هليو، وري ڪريو. دوست چيس، هاڻي مان نه بچائيندومانء ڀائي، هل ته واپس هل ته مان نه هلندومانء، هل ته. آخر هن هار نه مڃي، وري اٿيو، وري هلڻ شروع ڪيائين. آخر ٻه دفعا، ٽي دفعا ڪريو، پر هلڻ هن کي اچي ويو ته برف تي ڪيئن هلڻو آ سنڀلي ڪري. آخر ڌيري ڌيري چڪندو ڊڪندو ندي پار پهچي ويو. پهتو سامهون وڃي دوست کي سڏ ڪيائين، اچ ته هاڻي هلئون، سولو رستو اٿئي، اچ تون به اچ، مان ويو ٿي مئين. چيائين، نه نه بابا مان نه هلندم، مون کي ڀؤ ٿو ٿئي پيو. آخر اهو ڀؤ ۾ رهجي ويو، نه ويو، دوست به ڇڏي هلي ويو. آخر اهو وڃي اڳتي منزل تي پهچي ويو. اها ندي به اسان جي ويچارن جي ندي آ. بس اٿئون ٿا، سمهون ٿا، ويهون ٿا، ڪهڙو به ڪم سنڀلون ٿا، ڪيون ٿا، اسان جي سوچ تي نرڀر آ. ڪهڙو به ڪم ڏکيو لڳندو آ، پر پوء ڪئي کان پوء سولو لڳندو آ. بس سنتن جي به اها ئي لائيف آ. اهي جڙي ٿا وڃن، انهن کي سولو لڳي ٿو. اسان عام انسان جيستائين جڙئون نه ٿا، تيستائين ڏکيو لڳي ٿو. نانڪ صاحب فرمائن ٿا، هر من ماني. جيستائين ان هري پرماتما جي لاء اسان جو من نه ٿو مڃي، تيستائين اها ڊگر ڏکي آ، سولي ۾ سولي، ڏکي ۾ ڏکي آ. بس هلڻو آ اگر هن راهه تي ته من مان ڀؤ ڪڍڻو آ، ڇو ته جنا من ڀؤ، تنا من ڀاء. ڀؤ ڪهڙو ڪڍڻو آ؟ موت جو. بس سولي ۾ سولو، ڏکي ۾ ڏکيو رستو آ. بولو گرو نانڪ ديو ڪي. بابا جڙيا رام.